سلام بعد از سلام. دیگه ما امروز ما شما نشون میدیم که ماهی چطور پخته موشه دیگه. ماهی هر کس، هر کدام ماهی خوش داره می‌تونه چی کنه، یوز کنه. ما خو اینی ماهی را آوردم که شما نایم شی مینگرین دیگه. از اون بلده ازو ماهی که است تقریبا دیگه گو نیم لیمن قد چند دانه سیر، سیر گرفتم خوب رنده کدم، از بعد شی قد لیمن دیگه استه استه امیتر ماهی زده مورم. کم چیز است، لیمن قد سیر ازی خاطر میزم کمتر خام بوی شی چیز شی که است کم گم مونه دیگه. این تمام ماهی دانه دانه می‌گیرم، تر لیمن قد سیر زده مورم که خوب امیتر خام بویش گم شنه. شما که است گو دانه فیش هم گرفته می‌تنین. ما امروز خانه دوستا آمد، اینا هم ته فرمایش کد که بلده مو ماهی پز. امی دان را که شاپ آمد رفت سیل کد، امی ماهی ریدی بود دیگه، مونجی گرفتی دیگه. مقصد امی ریسیپی شما می‌تنین بلده ماهی تازه هم استعمال کنین. دیمیتر ما استه استه دیگه این خوب لیمن قدی سیر زده مورم. اسپیشلی د زی موسم یخ یخ که است، اینجی د انگلیس دیگه یخ است، خوب ماهی چیزا پخته کنه آدم خوب مزه میده. یک چیز دیگه هم، اول اینجی ماهیش که است بسیار یک رنگه که هم د ششتو گو تر فیل مونه آدم که قد که بیچقه ز دست آدم دیگه. پاکستان مه د یاد میه که اونجی تر چیز نبودک، ماییش خوب بودک، مساله زده قص دیر میشتی، چیز می‌شد خراب نرم نموشد. اینجی ته زود خراب نرم موشه دیگه، میچقه. اینه ما دیگه تمام ماهی هم ته خوب سیر قدی لیمن زده ایشتم دیگه. اینال ما دیگه مساله چی چیز نم، یک قاشق زردچوبه، دو قاشق نمک، یک قاشق چیز است مرچ سیاه. اینا ره می‌گیرم خوب میکس مونم. ما دیگه مساله زیاد استعمال نمونم، هر کس دل شی دیگه. ما اینمی ریسیپی مونم که امو تر سمپل چیز نه دیگه. مساله که می‌زنی او ره که وقت که سرخ مونی تمام موره منی روغن ره خراب مونه، بس تر چیزم ټیسټ د نظر از ما خوب معلوم نموشه دیگه. اینی هم کم ذره مرچ سرخ ایډ کدوم بله شی. ایرم می‌گیرم خوب قد ازی میکس مونم. از بعد چی مو ماهی ره دیگه تقریبا که ایمتر چیز زدم، لیمن قدی سیر زده دم، 15 منٹ میلم. باز اونجی دانه دانه گرفته، مطلب مساله ره که چیز نم ولی زده مورم. ببخشین کم آواز مه امروز چیز است، گلونم گرفته شده، زکام شدم، نمفام چیز شدم. دینی تر مساله ره استه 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 انداخته بله ماهی تقت بس چیکو میکس کده بورین دیگه، تر خوب مرینیټ کده بورین که د مغزایش بوره خوب مساله. اینی مساله مو اونمو زردچوبه، مرچ سیاه، مرچ سرخ و نمک است دیگه، چیز نیست دیگه. اون مور دیگه لیمن قدی سیر زده 15 دقیقه ایشتم. بعد از 15 دقیقه اینی مساله ره می‌زنم. همی که مساله زدم ایرم 15 دقیقه میلم بس دیگه. ازو بعد ما چیز نم، استه استه سرخ مونم. ماهی که است بسیار خوب غذا است، بد نیه، گو گو دفعه خوب مزه میده دیگه که آدم پخته کنه. ازو بعد می‌تنه ایره آدم بدی یا خوب برنج سفید دم بیده قد ازو بخوره دیگه، هر کس دل چی خوب چکنی تلخ تند جور کنه می‌تنه قد ازوم بخوره. شما مینگرین ما خوب مساله پوره کوشش مینم که خوب میکس شنه، خوب زده شنه د پوره ماهی. ازو بعد چی ایرم تک مساله زده واپس د بله سله بیلین. کوشش امی ره کن که بله سله بیلین تاکه کم آو شی که امو منده اونام پر شنه دیگه. امتر ماهی هر چقدر آوش خشک شده اموتر چی مایه خوب مزه‌دار سرخ موشه. اینی هم دیگه تقریبا تمام ماهی ره مساله زده ایشتوم دیگه. امتر کو 15 دقیقه میلی. از اینجی 15 دقیقه بعد دیگه ما خو منی اوون ننم، ما امی ره خوش درم که فرای کنم دیگه. اینالی مه یک دانه لاغو گرفتم، روغن هم انداختم دیگه، د حساب خو شمو چقس میتنین روغن دیگه. دانه دانه ما ماهیا ره امیتر میندازم، سرخ کده مورم. اینالی هم دیگه ما روی ماهی ره بدلی کدوم، دیگه طرف شی آلی ایشتم که سرخ شنه خوب. ماهی هم دیگه د پخته شدو تقریبا دیگه. ماهی هم این پخته شد دیگه، بر کدوم دیگه، کم میده میده شده از گیر ماهی شی. کم د چیز ماهی نبود دیگه، امی د دکان بود مو بردی دیگه. از یاد شمو نره، ماهی ره که بر کدین امیتر لیمن بلی شی ضرور بندازین که مزه شی خوب شی مونه دیگه. امید نم دوستای نه که ماهی پخته کدو از ما خوش شمو آمده باشد دیگه. تشکر.